الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد۔ واجہ جست ہمشی کہ یک مردمے کہ نماز نہ وانیت اور روچگ بہ بی یا روچگ بیت یا روچگ آئی قبول بی نہ بی، مسئلہ چطور ہے؟ پرچہ کہ نماز بارہ حدیث ہستے نبی صلی اللہ علیہ وسلم، واجہ فرمائنت کہ آ جماعت نیے، مان لوگا دل لوٹی مان بداراں۔ تو بشتو کا شک نیست ہے کہ نماز سکیں بلاہیں رکنے۔ دین اسلام ءِ بنیاداں چہ یک بنیادے، رکنے۔ اور ای سرا اتفاق ہے، علماء اجماع ہے کہ فرض ہے۔ اور اے چیز سرا ہم درستیں علماء اتفاق ہے کہ آ کہ نماز نہ وانیت، اللہ سکیں نافرمان ہے، اور بلکہ چہ زناہکارا و چہ شراب ورگا، اے درستیں گناہاں چہ گنتریں۔ درستیں گناہاں چہ گنتریں۔ تو چدا مردم بزانت کہ آئی ءِ یعنی نماز ءِ قدر و قیمت اور نماز یلہ کنگ ءِ سزا چی انت؟ اللہ جل جلالہ: فویل للمصلین الذین هم فی صلاتهم ساہون، عن صلاتهم ساہون۔ ہما نمازیان واسطہ ویل ایں اور ہلاکتیں، تباہی ایں، نقصان ایں، ہما کہ نماز وتیگاں سہو و غفلت کننت۔ اے نہ کہ نماز نہ واناں، بلکہ غفلت کناں۔ اور اللہ جل جلالہ فرمانی جہنمیاں: ما سلککم فی سقر؟ قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین۔ دوزہ شما چیا شتگیت؟ چیا چگل دیگ بیتگیت؟ آ گوشنت کہ ما نماز نہ ونتا، اول گپ ہمشے۔ ما نماز نہ ونتگ و ما مسکین نان نہ داتا، یعنی زکات نہ داتگ فرضیں۔ اور دگہ ہوں عادت، دگہ ہوں بلاہیں گناہ ذکر کنت، بلکہ کفر ذکر کنت دا دیما اللہ تعالی۔ بلے دا یک سزا، یک سبب ہمشی کہ ما نماز نہ ونتگ۔ اور اے قرآن نصوص واضح ہیں۔ تو نماز نہ وانگ سکیں بلاہیں گناہ ہیں۔ یک مسئلہ ہے۔ دو مسئلہ اش کہ اے روچگ قبول بیت یا نہ بی؟ یکے صحیح بیت یا نہ بی؟ صحیح ہے، صحیح ہے۔ اے نہ کہ آ نماز نہ وانی، مگوش نماز آئی روچگ قبول نہ بی، روچگ جندا نہ کنت۔ آ روچگ نہ کنت، اے دگہ گناہے۔ اے دگہ گناہے، فرض ہے اور رکن یلہ کنگا ہے۔ بلے آئی سر المی ہے کہ روچگ بداریت۔ اے روچگ آئی قبول بی یا نہ بی، اے اللہ جل جلالہ گورائیں۔ اور روچگ قبول بیگ نہ بیگ۔ بازیں نمازی ہوں ہستاں کہ آنی روچگ رد کنگ بنت، قبول نہ بنت، نعوذ باللہ۔ اور بازیں ہستاں کہ آنی قبول بنت۔ اور آئی روچگ قبول بیت یا نہ بیت، آئی ثواب سک کم انت۔ اور دومی اش انت کہ اے خطرہ انت کہ اے خطرہ توکا انت کہ اے روچگ ثواب آئی قبول مہ بنت اللہ کرا، یعنی اے ثواب مہ رسنت۔ اے خطرہ توکا انت۔ بہرحال مردم پرچے کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت، من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه۔ اللہ نبی حدیث ہیں، حدیث مردم فکر بکن کہ اللہ گوشتے، اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ ہر کس دروگین گپاں یلہ نہ کن، اللہ تعالی آئی روچگی حاجت نہ ہیں، ورگ شدگی۔ یعنی ادا چہ دروگ یک گناہے، دروگ یک گناہے، اور جنگ و مڑگ گناہ۔ اشاں یلہ نہ کن، اے روچگ کہ استیں آئی ثواب کم بنت رواں۔ تو اے کسانیں گناہ، گناہ کسانیں معنی اش کہ نماز دیما کسانیں گناہے۔ چو کسان نہ انت، دروگ بندگ مزنیں گناہے، گناہ کبیرہ اے۔ بلے نماز دیما اے کستریں گناہے۔ تو وقتی کہ اے دروگ بندگا چہ آئی نماز، آئی روچگ ثواب رونت، اور گڑا آئی کہ نماز جند نوانیت، لا شک آئی ثواب و رونت، گار بنت، کم بنت و بلکیں چپا رونت ہم۔ واللہ اعلم، واللہ اعلم۔ بلے روچگ المی ایں، بداریت۔ اور روچگ معنی ہمشیں کہ انسان تقوادار بی۔ اے کجام تقواداری ایں کہ انسان آ مستریں رکن ءَ یلہ بکنت و اے رکن ءَ کسترین ءَ حکم ءَ بزیریت کہ آہانی قدر و قیمت سک باز ایں اللہ کرا۔ کستریں چہ مراد اے نہ کہ تاکید اتکا شانی، آئی گیشتر تاکید اتکا۔ تو اے تقوی نہ ایں، اے اللہ ترس نہ ایں، اے عبودیت نہ ایں، اے بندگی نہ ایں اللہ، اے خواہشت پرستی یک قسمے کہ دل لوٹی، آئی کہ نماز دل نہ لوٹی، آئی نہ کنتے، حالانکہ آئی قدر و قیمت و آئی حکم سختریں، آئی وانگے اور نہ وانگے ہوں۔ تو آئی نہ وانیت، نہ کنتے۔ اور اے دیکھاں، اے مثال اشی ہمشیں کہ یکے روچگ نبی پہ تراوی وانی۔ چو تراوی من ثواب رسی بل روچگ نبی۔ تو لا شک تو یکے تراوی وانی، قیام اللیل کہاں یا اجر و ثواب رسی۔ بل اے تقوی خلاف ایں، تقوی نہ ایں، تقوی ہمشیں کہ اللہ اور اللہ دوستریں چیز اللہ فرض ایں۔ اللہ ءِ دوستریں چیز اللہ ءِ فرض انت کہ آ مردم باید ادا بکن، نفل رندا کاینت۔ تو اے مردم کہ آ نمازاں ہچ نوانی و خطرہ توکائیں، بلکہ بعض علماء کفر فتوی دیں، آ کہ اوشف کافرے، گڑا آئی ہچ عبادت قبول نبی، روچہ گوں قبول نبا، روچہ گوں صحیح نہ، آئی دگہ زکات صحیح نہ، درست صحیح نہ۔ ہر علماء گوشی کہ آ کافر آئی نزدیک مثلاً۔ اور گیشتر علماء گوشن کہ آ کفر توکا دنگا نہ شتا، بلے یعنی ہما آخری حد رستگ، سک نافرمانی، نعوذ باللہ۔ اور نبی صلی اللہ علیہ وسلم حدیث مردم یاد بکن کہ اللہ نبی فرمائیں کہ رمضان، گوشتے کہ تباہ بیت ہما مردم، جبریل امین آمین کت، دعا کت۔ و کہ ہما کہ رمضان کیت تو آ گناہ تی انگا پہل نہ کن، یعنی ہما گناہ ہما ڈول ہستاں۔ تو اے بے نمازی سکے بلائیں گناہے۔ اگاں اے گناہ ہمے ڈول ہست، اے خطرہ ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آئیے مثلا تباہی توکائیں۔ نعوذ باللہ۔ اللہ تعالی عمل توفیق۔ صلی اللہ علی نبینا محمد۔